ثانك يو دكتور سمع الله دوحات مرحبا هوباي مرحبا تحركم تأكلهم ديمو فيجن هوباي قبعي تخذنا أوغلنا هوباي تخذنا مرحبا اوكي go on ثانك يو كبرات حوات تمليسي متصالخو حجون ادمين كتحساسبو زدلنا تبلو ንሱንታዩ ናይ ግዜ ጉዳዩ አንተ ወይ ግዜ ልካን ነርካ ግን ፌር ክንከውን ሕጂ ገና እዚ ክውርሓው ዶክተር ገብረ ክንደይ ደቂቕ ተዛሪቡ መዝጊብካ አንተ ኮይንካ ክትሕብረን መረጽኩ ሕጂ አነ ዶክተር ገብረ ዘቅረቦ ነጥብታት ሳማዓሉ እየ ነዊሕ ምዝራቡን ጸገም የብለይን ብዘይ ቀላዓለም አገዳሲ ነጥብ ሒዙ ስለዝመጸ ነቲ ነጥብታት ከብረሆ ስለዝፈተነ እድል ሂብካዮ ማለት እዩ which is good I don't have problem with that ግን خالق ሰብ ከዓ ኣብዚ ገዛ ተደጋጋሚ ዝመጽእ ሪኢቶታት ዘለዎ አተሓሒዙ ሪኢቱ ዘቅርብ ተመሳሳሊ ፌር ዝኾነ ዕድል ክትህቡ ግን I think ሓላፍነት ኣለኩም اوكي سوري انا دكتور بناتي قاطعتنا hold on don't worry about it انا اوكي باي وجن ثلاثه نظروا الله ادمنات انا ونحجي ولا حدث ስለዚህ ተቀበለኝ ጎን ወሞኽ ደግማት አነጥቢ አነ ስለምታይ ነው ተዛሪቢ ኮንኩን ዝብል ዘለኹ ግን እትነጥብታት መጽን ከሎ ታድሚን አጸጻብ ከትወ ዝግበኦ ነገራት አሎ አንተ ቦይ ሓው ባሻይ ነጥብታት አምጪ ነይሩ ካበርስቲ ወጪኻልኩሞ ካበርስቲ ይወጣን እትሕቶ ባዕላዊ ግምት ናይቶም ማሓደርቲ ክኸውን ክእል እዩ ግን ከዓ እቲ ዝመጽእ ዘሎ አርእስቲ ዕብየቱን ዕምቆትን ብፍላይ ከዓ ምስሩ ጠንቁ ዝተተሓሓዘ ጉዳያት ሪኢቶታት ከቅርቡ ዝኽእሉ ሰባት እንድሕር ዳ ህልዮም ሲ ንምንታይ ዕድል ዘይወሃቦም ኣብዚ ሕጂ ቁሩብ ዳይሬክትሊ ነቶም አድሚን ለባይ ዘቅርብ ዘለኹ እንታይ እዩ ኣብዚ ጉዳይ እዚ እወ ተቆይቂ ጸርፊ ዘይድልህልኽ ካበርስቲ ወጻኢ እሞ ከዓ ናብ ህልኻትና ምጽራትን ክመጽን ከሎ ትሰብ ርዱ እዩ ደገፍት ናይ ስርዓዲዮም መንጎ ጸርፊ ዘእቱ ሰባት ዲዮም እዚኦም ጥራሕ ጠጦም ባል ዘይኮነ ምስጓጉን አለ ነው ጽሙቅ አለውም እኮ ጽሙቅ አለ እቶም ዕምቀት አፍላቅን ዘለውም ከም ዕዱማት ኮይኖም ሁሉ ንዖም ክዋሃቡ ምከም ከመይ እሱ ጸገም ማለት እስቲ ዘሎ ናይቲ ሪጋ ይኮነ ካለ ግን ቢዋህ ለዓድል ነው ወሃባ በዛዚ ክታብ that's right ንዝኾነ ከም ዕድል ወሲዱ መድባቱ ሰርሕ ክመት ዝገዛ ይሰርሐል نحن انا قلت لهم اوروبا قبلنا راح بنيره لا تقررت زاري بو دكتور كمان ساعات فول زي تقال well እታለ ቦይ ተረዳአትኩም ክትከውን ተስፋ ገብር ናትነት በይ ክምለሴ አንተ ቦይ ሕጽራ ቢለዲው አጠቃሊ ለዘቅረብኮ ብዙ ነጥብታት ነይሩ ሕጂን ዕሙሉ ደግሞ አይኮንኩን እቲ ሕጂ አጋጢሙ ዘሎ ኹነታት ንደብ ዝምልከት ዓሚቕ ዓቢ አርስቲዩ ክቡር አምባሳደር አንደ ብርሃን ብዛዕዝ ጉዳያት እዚ ተሞክሮ ይኹን አቡ ዘሎ አፍልጦ አገዳስ ስለዝኾነ እዝገዛ ንዑም ዕዳሙ ናይ በሐቂ ዓብቁም ነገር ገይሩ ኢለ ዝአምን እሞ ከመስግነኩም ፈቱ ዳግም ማለት እዩ ሕጂብዚ እቲ መሰረታዊ ነገር ከመይ ጌርና ንገጥሞ እዩ ትሕቶ ሕጂ ዝመጽእ ወላ ዶክተር ገብረ ከቆቦ ጸንሕ ነጥብታት ብዛዕባ ባክግራውንድ ብዛዕባ እቲ ኣብ ውሽጢ ዘሎ ሕልኽልኻት ብዛዕባ ዓባይ ትግራይን ማኒፌስቶ ናይ 76 ናይ 81 ናይ 82 ኩናት ሕድሕድ ኢድ ናይ ወያነ ኣብ ባድመ ዝነበረ ኩነታት ሕጂ እውን ዘሎ እቲ ዓባይ ትግራይ 97 ኣይኮነትን ተመስሪታ ወላ ንዶክተር ገብረ እንተኾነ ሕጂ 97 ኣብ ወረቐት ስለስተ ኣልዋ ጥራሕ I don't know በይናይ መልክዓታ ስለተሳኢላ ቅድሚ ደርጊ ሙዳቁ in fact ተጋድሎ ሓይፍራ ኣብ ሜዳ እንከላ ናይ ዓባይ ትግራይ ካርታ ኣብ ኩሉ ሰነዳት ናይ ወያነ ነይሩ ሕጂ ነዚ ንምንታይ እዩ እቲ መሪሕነት ህዝባዊ ግንባር ብፍላይ ድማ ህግደፍ
ابوسون مدرخ كم حدش ነገር استفطر غيره قربو كله تقدميو زنبرنا فلط وغن እሺ ይሉ حليفو ነይሩ እጂ ዘይት ነጥቢ እዚ ምዝገብ ይግባው ህዝብ ክፈልጦ ግባ بس عن شو عتنا يكون انت فتيرو تصغن كارتا هات عن شو عتنا يكون انت سايلو عباي تግራይ بزي يقدس يمان بصقام كاب بمعراب شنخ بدبوب كابرايا بشنخ ጎንደር በገምድር ዝነበረና ወልቃይት ጉዳይ ናይ ባድመ መክሳብ አሸዋ ክሳዕ ተሰነይ ማለት እዩ ሩባ ሑፃ መለስ ናይ መረብ ናህና እዩ ዝብል መኸተ ተደርጭም ዝዛረቡሉን ሰርሕሉን ዘላዓሉን ዘናቃቁሉን ዝነበሩ ነገራት እዩ ማለት እዩ ህዳብዚ ቲ ኩነታት ንዶብካ بعالم ለኻዊ ዶባት بعالم ለኻዊ ውዕላት ዝተነጸረ አክትዕ ዘይ አቱ ዘይ ወላውል መጀመሪያ ንፋስ ዘእተወሉ መንዩ ዝብል ሕቶ ህዝቢ ኤርትራ ክምዝግበለዎ ማለት እዩ ካብኡ ይዝነቀል ማለት እዩ ቶም ሰባት ካብ ዛዕባ እዚ ክዛረቡን ከለው ነዚ ጉዳይ እዚ ከም ዘይነበረ ገይሮም እንድሕር ክቅርብዎ ፈቲኖም ወሊዕምፅለዎ ማለት እዩ ጠንቂ ናይ ሽግር ካብ ስሩ ክንርዳው ግባእ ናይ ወያነ ፀገም ከዓ ሕጂ ወይ ከዓ 97 ዝተፈጥረ ነገር ኣይነበረ ነዚ ርእሲ እዚ ብዝምልከት ማለት እሞ ሕጂ እንታይ እዩ በዚ ይኹን በቲ ጎረባብቲ بتاريخ يكون ببهلي بخالص استفلالي محبراون ቁጠባውን ጉዳያት አሳሰርና ዝተላገብና ከም ምዃንና መጣ እቲ ጉዳይ بسلامن ጥራሕ እዩ ዝፍታሕ no matter what at any time ኣብቲ ዝኾነ ይኹን ኩነታት بسلام بلزب بزته بمرددا ጥራሕ እዩ ዝፍታሕ بحيلي بعمز ኣይፍታሕኒ ወይ ከዓ ብኹራ ኣይፍታሕኒ ትግረት ግን በት መንገድ ሒዝዎ كم مجمريو مالتيو حجخه زبل حتو وقال حجخه فيكتوري ابلع الويانه اوجوس ومتن كان مستحج حدش كستتنا اثيوبيا مسلامن ديمقراسين تقاليسنا يلو يخم مسلامن ديمقراسين نايمن نا اثيوبيا سلامن ديمقراسين نا ايرترا ግን afta አጀንዳና ህግደፍ ወይና ኢሳያስ የለም حج كما يت سلامن ديمقراسين نا ايرترا فلاي كاب ايرترا زلو ايرترا መንግስት ካብ ዛዕባ ايرترا ዝጣበቅ حلقلو إلنا نحسب وال إدنا أسوري قرصاتنا حنت خنقبر عين خلنا زبل زرباي دقاقم زلو إدنا قرص أيكونن بزوحنا قرك نقبر نخلينا أنت تتقرنفنا مالك نبعلو زبي تيبيا ترقاقيس وزلو لوتي ما يزب لوتيو نا أبي أيكونن أبي صبوق زربالو مرحسو معار الزربالو صبوق تزغبرو زلو من قسقاساتون زنادي ابوست حصير غزي ناي بحقي افريقا والعالم كيترف زدنقن زغرمن ነገራት ይገብራሉ እድሜ ሀቦ ሒዝዎ ዘሎ ኻይ ተዓወት ንخعወት ምን ነይሉ ሕቶ ሕጂ እንታይ ዝመርገን እትንሱ ገይርዎ ዘሎ ለውጥ ይኹን ሕጂ ዝኸይ ዘሎ አላ ማዓንት ዝወዓለ እንድሕሪኢኹም ኢትዮጵያ ናይ መንዩ ናይ ህዝቢዩ ናይ ተመን እሰዩ ህዝብ ኸ ተላዒሉ نتزلوا عبوشتو صقمات نختتح قريصو مسوأتنا خفله نز ጉዳይ درجه ዝብጽሕ ወሎ አቢ ውጽኢት ናይዚዩ ወላድ ናይ ዝንበር ወላድ ናይ ጉዳያት እዚ ኣይኮነን አቢ ሕጂ ኤርትራው ክካታ አንከሎ በቃ አምላኽ ዝወረደ መልአኽ ገነት ገለ ዝበሃል ቃላት ይመጻሉ ካብ ገነት አይወረደን ወላ ካብ ማንም ቦታ አይመጻን ቃልሲ ህዝቢ ኢትዮጵያ ወሊዱ ወሎ ሕጂውን ተኾነ ተቃልሲ ንዲሞክራሲ ንለውጥን ህዝብ እንበር ካልኦት ለባማት ወራዙት ወዘተ ተባሂሎም ዝፍለጡ ኤሊት ዋናታቱ ኮኑ አይክሉን አይኮኑን ይትሕቶ ነዚ ተበጊስናሉ ዶ እሞ ክንጥርነት ንኽእል ዲና እሞ ንጥርነፈሉ መንገዲ ከም ህዝብ ኸይ ትካላትና ክንሃንጽ ንኽእል ዲና ሕጂ ዶክተር ገብረ ብዙሕ ተዛሪብካ ነዊሕ ተዛሪብ ካብ ጉዳያት እዚ ኣብ ህዝባዊ ትካላት ክመጽእ ከሎ kind of like ከምዚ زي ملكتك ارستي وي زي ملكتكم ارستي خوينو بزعبا ودباتن محبراتن ليتن معلتن حدا رأى خهلون بزح مجلسيتات تهبوا لكم مالتي ما حدا رأى خهلون بروجراما كيرانا بحد بروجرام كعسلان دحر كوينن زعب اسراحيو ግን يتال ديو يتحتو كابو زقربن زقللن رأيتاتن مدبعيوتاتن كي كيرا ህዝብ كم ህዝቢ ነዚ ሓደጋታት ህዝብ ክገጥም ዝኽእል መንገዲ ተጠርኒፉ ህዝባው ተካላቱ ስለዝኾነ ኻይነት ጉዳይ ዝቅልስ በህዝቢ ዝተመርጸ ውክልና ናይ ህዝብ ዘለዎ ሌጂቲመሲ ዘለዎ አካል ብምፍጣር ኣብ ዓለም ለኻዊ መድረኻት ይኹን ንጎረባብቲ
ብፍላይ ካብ ኢትዮጵያ ክሳብ ሕጂ ዝነበረትሉ ግዜ ማለት እዩ ሕጂ እውን እንተኾነ ገና ናይ ኢትዮጵያ ጉዳይ ውዱእ ነገር ኣይኮነን ወያነ ንባዕሎም ካብ ስልጣን ወሪዶም ማለት ኣይኮነን ወይ ከምቲ ደርጊ ተጓሓጊጉ ዝኸዶ ወያነ ስልጣን ኣሎ ይወደግ ማለት ወያነ ተንካልኦት ውድባት ብሓባር እዩ ሕጂ እውን ይወደግ ዘሎ ብኢትዮጵያ ካልእ ሰልፊ ይኮነን ዘሎ ማለት ሕጂ ትሕቶ እንታይ ዝመጽእ እቲ ህዝቢ ዝጥርነፈሉ መንገዲ ዘይንገብር ኣብኡ ዘይንዛረብ ኣብኡ ከነናትና ሓላፍነት ዘይንወስድ ደው ኣላኖ ኢድና እሱል ይኸም ክንገብር ሞ ኣይከኣልን እዩ ስለ ዝኾነ እቶም ውድባት ተሳሚዖም ቢዩ መደብ ገይሮም ቢዩ ብሓባር ክሳዕ ዝመፁ ንሕና ኣብዚ ፓልቶክ መፂና ክንቋየቕ ወይ ኣብ ገዛና ኮይና ጸሎት ክንገብር ጥራሕ ኢና ንኽእል ተባሂሉ እንተደኣ እቲ ህዝቢ ናቱ ተሳትፎ ብንጡፍ መንገዲ ዘረጋገፀሉ ኣገባብ ዘይተፈጢሩ ንባዕሉ ኢትዮጵያ ተወሊዱ ዘሎ ሕራይ ናይ ህዝቢ ለውጢ ስለ ዝኾነ ዲሞክራሲያዊ ህዝባዊ ስለ ዝኾነ ከዓ ተሓታትነት ግልጽነት ዘለዎ መስርሕ ይተኣታተው ስለ ዘሎ ክጸልወና እዩ ተስፋ ገብር ግን ክጸልወና እዩ ማለት ከምቲ ንሳቶም ዝተቃለሱ ክንቃለስ እዩ ዝዕድመና ዘሎ እምበር እቲ ናታቶም ቃልሲ ኣብ ዓራትና ከለና ለውጢ ከምፃልና ግን ኣይኮነን ወይ ከዓ ውድባትና ነቲ ዘለዎን ኣረኣያታትን ዝተፈላለየ ፕሮግራማትን ሕድሕዱ ዝጓነፅ መደብ ዕዮታትን ሲ ጉሕፍ ኣቢለን ሕጂ ኢትዮጵያ ከምዚ ገይራ ስለ ዘላ ንሕና ብከምዚ ክንከይድ ኢና ክብላ ክእላ ዶ ይግበሮ ሰገማ ኣይኮነን ግን ኣብ እንተ ክንነብር ግባአና ዲ ክቡራት ኣሕዋት ዝኩሉ ተመክሮ ዝኩሉ ቃልሲ ናይ 50 ዓመት ቃልሲ እሞ እዚ ጉዳይ እዚ ከዓ ልክዕ ከምዚ ኣጻብዕቲ ኢድና ኣብ ስእልታት ኣብ ኣጻብዕቲ ኢድና ዘሎ ንፈልጦ ጉዳይ እዩ ካብ 70ታት 80ታት ስጋብ ሕጂ ወያነ 75 ና ተፈጢራ ሰውራ ኤርትራ 61 ብረታዊ ቃልሲ ጀሚሩ እዞም ኣብዚ ንዛረብ ዘለና ከዓ ካብ 70ታት ኣብ ቃልሲ ዝነበርና ኢና መብዛሕትና ማለት ሕጂ ዝሕቶ እዚ ቁሩብ ነስተባህለሉ ክቡራት ኣሕዋት ኢድና ቁሩፅ ኣይኮነን ሕጂ እውን ተኾነት ጉዳይ ናይ ኤርትራን ድሕነታን ዶባታን መጻኢያን ህይወታን ኣብ ህዝባ እዩ ዘሎ እሞ ናብዚ ጉዳያት ዝኣድሂብና እንተተኻኢሉ ከዓ ፓነል ዲስካሽን ምስ ዓንደ ብርሃን ኣምባሳደር ዓንደ ብርሃን ክንገብር ማለት እዩ ዶክተር ገብረ ዓንደ ብርሃን ኣነ ማይሰልፍ ኣም ሬዲ ፓነል ግበርዎ እቲ ዲስካሽን ሓደ ሰብ ይመጽእ ዝመስሎ ተዛሪቡ ንኣኸም ቋቑሑት ይሕልዎ ከምዚ ከይበሃል እናተባህለ ከምዚ ሞኖቶኖስ ዝኾነ ዲስካሽን ይኸይድ ኣሎ ስኢሉ ብሓደ ነጥቢ ዘይበጽሕ ሓደ ተጀሚሩ ይጠፍእ ሕጂ ፓነል ዲስካሽን ዝተፈላለዩ ተመክሮታት ዘለዎም ኣብዚ ጉዳያት እዚ ከዓ ዕሙቕ ዝበለ ክትዕ ክገብሩ ዝኽእሉ ኣብ ሕድሕዶም ማለት እዩ ነቲ ጉዳይ ከዓ ብሙሉኡ ንህዝቢ ክዕጥቕ ዝኽእል ስለ ዝኾነ ከዓ ኣብቲ ጉዳይ ዋንኡ ንክኸውን ነቲ ህዝቢ ነቲ መንእሰይ ነቲ ሓበሬታን ነቲ ተመክሮን ከዓ ከጨብጦ ዝኽእል መድረኻት ክትከፍቱ እናተላበኹ ቴንክ ዩ ማይክ ፍሪ اوكي حيل منسي يلا خروني حيل منسي دومو زغزارة ونحن دومو شو هو صبغ حساب أمرا قبولي طيب بنا الله هنرينا إن شاء الله نزار ربلينا صبغ حسابي anyway مايك الله خير يا هوباي حيل منسي للمسلمين هو عند حتى مايك حزام قبل انا اخذ زارب يكون كبير بس حق ريقا قال حلوه مستحيل حيلوني سي هجي تراين زلا اوكي دليتنا لا دقايت راس تسمى انكوال دبلان ها دليتنا الله هدو دليتنا تزيل هي مو بقايت عمالتي بقايت واحد حاجه مايك تزيت تقاقو اي ثينك ريفيو تقبر لهم نتي زربان تقاشاب زمزي حجي من انت تيوم زي وعنا من تخطعنا الناس اتحوزنا تزرباسي اوبينيون كي حاوس كاسي وات واز ات انتاي تباهي لومي انتاي وات واز المين بوينت من هم تسامعوا عندهم تسامعوا قرب نحبركم تاخذكم تبغي اجن توبيك تزربات تقديفو ابكالي حفشاوي ديسكاشن نهراتينا نسوي كالي قلنا اتليست بسمعك هون على ثانك يو
اوكي حراي هوباي وعد كان اني خلو معلتي تيقشنا بزعبا سفيح استمروا ويدر كيدو زلو مجمريا بزعبا نايدوب يشوس سفح كافريج نيرو بدحريقا زتفلالي ارسي زبزح قنابوي نيرو كله بزعبا زهلو كنتاتو انجليز حجي اب ريتوتات مهابينا زلنا حجي انا خبل زدلسي ازي امباسادر عند برهان بطعمي مقلولن بليحن تقلاسايو مصحفون انبيبه يالهو قدم حجي عدل غيره اخلت غزي رخيبه ابزلخو بوتا بمغشا مصي سلازنبره بحقي زمسغن تفت مخانو لعل كله تحيتو جن هدي إلو زرد أكاسبي سلازي لو معرتي كابت زهابو تمرتي ون كت مزنوات لهم حدا زي سامعكم نتبتات سامعكم سبات كتلو تخليهم it's okay نقولو زعقب تمرتي وي سمينار وي ممرحة وصايك لنقول جزي نحنا جن بهزبن هاجرن نقدس ندحرهوينا تعبس اللي خنكنامبر ابنش ነገራት شلل انت زيبلنا ጽبቁ እዚ ተደጋጊሙ ተዘሪብ ብሎ እትና አይዶብ ሕቶ ተንክልቲያን ሃገራት በቲ እንደወሰን ከሰማማዓ አቀዲመን ዝተፈራረማሉ ጉዳይ ስለዝነበረ ዝበዝሕ መሬት ካብ ኢትዮጵያ ኮና በኤርትራ ዘአተወነ የለን ይዝባል ኤርትራ ግን ከሲራላ ግን እንታይ ምኽግበር ድሕራ ቀዲምካ ውዕል አቲኻሲ እዚ መሬት ዝወሲድኩም ለይኹም ስለዚ አነ አይቀበለን ይኽትብል አይትኽልን ይኻ ስለምታይ አቀዲምካ ዝፈረምካዮ ውሳኔ ስለዝነበረ በቲ ፍርዲ ናይ ዓለም ዝሃበካ تغيد كايد السخوينو أقاطعمي قال عدتات بتوسنا زنبرة أبنا إثيوبيا بوتا مالت بودا أفتي دوب أنا بإثيوبيا زبل أتينا لوا أي حبوسنا نخاص أي تحبوسنا لنجن كاب حقوس أن جبرو نجار يلن إثيوبيا جن كسيبة زحتتكو تاريخوس زحتتكو رخيبة لا أوجه خلا تمليسا خانت ناي وعد كأني كتخبر يدريتن كساح حجي خان 16 عامات دحرت فردي كل الكن بالصنيحنا من سياتنا حلو تدب كوينم نعمتات عاب صحين نفاسن كنبزو يلوم كندي عدلاتات فيهم الله مالتي بزوقنا زغن حليفن دي حجي زحدش مرحنا إثيوبيا مسي زلو ناي سلام صواعد زرقح لنا له تسفى قبرك أب حدا معلبي بصح إذا خون كله جن حناتهم دليت فتح نبهال دكتور جبرخت زارب سنحكا زي دمو فيجين ونكمو أمباسادر عبد الرحمن ونتنكفا بلونيرو حتيتو سلازنوري نحناسي انتايو حلافنتنا انتاي نسراح كم دليت فتحسي انتايو نهنا ترى يو زيادة كقدسنا زقبا حج مخنياتو تخونتات قلطف لوطي يرئلو نحنا كم تقالستي مالت دليت فتح نبهلا ودقا زلناسي تي كنقبرو زلنا حلافنا تشكيمنا كنقبر مراحتي يدليونا له كم أمباسادر عبد البرهان كم دكتور جبري تمكرو زلكم كم ديموفيجين السهل تمكرو زلكا تمرت زلكا كلكم سي تأكيبكم كم ذات بلا صنحكم ذات غيركم سي اذا كو الحدر زدلو ونايكونن قلتفكم خصوصي زلات خنتات اتي لوتات سي يمصال بقلطف مو نحنا بدغ خوينا حتى قم ነገር ከይገበርና እቲ ኩነታት እንታርከበሲ ነት ህዝብውን ኣብ ሃጓፊና ንገድፎ ዘለና نتخنقيرون دل زلنا سرعات كي تغير خلو كل دور حجي زته جمير له
እንታይ ይኽህብ እንታይ ይኽገድፍ ኣይንፈልጥን ኢና እቶም ንሕና ስለ ህዝቢ ስለ ሃገር ክንቃለስ ዶባትና ኸቢሩ ህዝብና ረብሓ ክረኽበሉ ዝኽእል መንገዲ ብዲሞክራሲያውን ብቋማውን ስርዓት ክኸይድ ኢና ንብል ዘለና ቃልስና እሞ እቲ ኩነታት ዲምና ኸይድ ኣሎ ክብለኩም እየ ዝደሊ ስለዚ ልዕሊ ኩሉ ዘለና ፍልልያት ገዲፍና ንሕና ስለ ህዝብናን ሃገርናን ተጠራኒፍና መራሕትና መሪፅና ኩሉና ዝኽእሉ ክጣበቁልና ዝኽእሉ እዚኣ ተሓንቲ ፍታሕ ኣነ ከም ኣባል ጂኣይ ኩሉ ግዜ ብዝገዛ ዘመፅን ንሳይ ዝብል ነይረ ጂኣይ እውን ንዑያ ትቃለስ ዘላ ሕጂ ጂኣይ ከይበልኩ ወላ ካልኦት ከይበልና ኩልና ነዚ ዕላማ ንቃለስ ዘበልና ውድባት ኩና ሲቪላዊ ማሕበራት ኩና ሃታ ኢልካ ክስራሕ ዘለዎ ስራሕ ዝፅበየና ዘሎ ኩለኩም እየ ዝደሊ የቐኒየለይ Okay. Thank you, Bigite. Como demo vision, ta nickname natkasi. It took me back, you know. هذا عبي تقدلاي تسوي حجي. There's a nickname تكمل demo vision تبلعجي. You reminded of him. I think I know who you are, but كم حجو انت زاريمنا يلا مسلين. حجي دليتنا يا مايكروفون أحس كان الله because red سلزلكي حجي تريد كل قسلك يا ما. حجي حس كالله. اوكي حجي اسمع لكم Yes, yeah, go ahead. اسمع لكم اوكي Yeah. راي كما يحكم نحن قلناهم كا يا صبوا تمرتينا يا بروفيسور عند برهان عن امباسادر عند برهان صنيحو دحري كم توم بزعبات نايت خوابي افلطو زلكم كتزارب صنيحكم صبوا حجي انتي مسلكم ولا انا عند برهان دو قال كسن تخصصن كم زنديو አይድልንዩ ንሱ ሕጂ አይድልን ማለተይ ብሓቂ ብወረንተ ዘይኮይኑ عند برهان زي أبدلنا كم زي أجرنا لكم شبت تليكم على أب حق زلوا عدلنا خدكم كتبوا له تخليكم كيد كاس دلاي كاخد كاسس تخليها بحق شبت تليكم بورا حدا مهارات يوم عموم ككافلونا تخيلهم قال لك كافلنا مزنت ألسي أنا قربت لي بلزل لنا خوين سمعني ساتهم فلتيهم تماهيرهم يوم ممهر مالت كاني قليل كم زي كنا إن ما تسب ስለስተዛረበይ ነንሽተይ ስለዝፈለጥና ገለ ኩላህና ፈላጣት ኮይና ተማሂሩ ኣብቲ ስርዓት ካሰሪሑ ብዝለዓለ ደረጃ ሕጂ እውን ኣብቲ ዝለዓለ ደረጃ ኮይኑ ዝከታተልዎ ዝገብሮ ዓለም ለኻዊ ሕጊ ዝፈልጡ ዝዛረቡና ዘለዎ ሕጂ ቁርብ ትዛረቦ ማታት ታሕት ወሪዶም መፅኦም ነቲ ስርዓት እውን ገዲፎሞ ኣብ ደንበ ተቃውሞ ተሓዊሶም ገለ ኣለው እሱስ ኣኽብሮ ትግብኦ ይብል ብወገነይ ዳሕራይ ብሓቂ ከዓኒ እዚኣ ገይሩ እሞ ገበነኛ እዩ ገለ እንተልይዎ ሰብ ገበል ብሓቂ ገበነኛ ንዓይ ሕጂ ናምት ከምዚኣ ገይሩ ቀቲልን ኢለ ጭብጥተሰ ኣብ ዓዲ ሓጊ ነብር ኣሎ ዓዲ ኣብ ሓጊ ዓዲ ሕጊ ኸይደ ክኸሶ ክእል ሕጂ ብዝብል ሕጂ ንከርክበሉ ክእል ግን ብወረ ጥራይ ኢና ናይ ባድመዶ ናይ ገለዶ ከዓ ተባሂሉ ሓደ ትንርስዖ ኮይኑ ድስምዐና ኣነ ኣበይናይ ኩነታት ኣብቲ እዋንቲ ኣብዚ ኮይና ሕጂ ኮፍ ኢልና ምሰጣጣሕና ገለገለ ንዛረበሉ ገለ ኢና ዘለና ነው ምስቲ ኩነታት ፍሉይ ኩነታት ነይሩ ኣብ ፍሉይ ኩነታት እንታይ ተገይሩ ንበል ተዘይኮነ ሕጂ ከምዚ ስለዝገበሩ እንዲዮም እንዳበልካ ናብቲ ድሕሪ ተመሊስካ ነፈትሖ ነገር ኮይኑ ይስምዐኒ ጥራይ ክንቀሓሓር ተዘይኮይና ስለዚ ሕጂ ተኸባቢርና ብውሕዱ ብፍላይ ካት ምሁራት ኣፍልጦ ዘለዎም ክመፁና ከለውስ ክብሪ ንሃቦም ክብሪ ሂብና ክንመሃር ንፈትን ስለዝተዛረብና ንፈልጥ ማለት ኣይኮነን ኩላህና ዓቕምና ንእሽተይ ፈሊጥና ካብትን ኣቢልና ኣራሪና መፂና ስቁልካ ንስለ ፀርፊ ማዕርኻ ሕጂ ማዕረ ኮይና ገሊልካ ምባል ፅቡቅ ኣይኮነን ሓደ ብዕድመ ሰብ ፀጋ ሕጂ ደቂ 30 ደቂ 40 ዘለኹም ቶም ደቂ 50 ልዕሊ ዘለዎም ከዓኒ ናይ ተመክሮ ፅጋብ ከማን ኣለዎም ካባና ሳጸቢቆም ፈልጥዮም ኢልኩም ክንሓስብ ኣለና ኩላህና ካብኦም ክንመሃር ክንፈልጥ ከምዚ ዓቢ ሽማግለታት ኣባሓጎታትና ኣቦታትና ነቶም ዓበይቲ ብተመክሮ ኹማን ስለዝበልፁ ስለዝኣምንሎም ፅን ኢሎም ሰምዖም ነይሮም ሕጂ ፅን ኢልና ክንሰምዕ ክንመሃር ንፈታትን ፅልእን ቅርሕንትን ከምዚ እንድዩ ናይ ቀደም ከምዚ ተገይሩ ናይ ቀደም ክንብል ሰኣቶም ኣሕዋተይ ናይ ቀደም ከምዚ ተገይሩ
تقدم تجيريو تصدم تجيريو تجيجاتات تجيريو تجيروس زخينا تامسيو خمزكوا أبزكوا بتصحنا لنا حجي منيو تستجاجي انتهي ولا نبع كم زنديم جيرم هو تجيروس جيجا برينا عندنا إسرع عمتنا فينا تداودي غنا هنا كنت انتهي مو زي تخفله حجي كم تاريخ كنا مهارلو تبوي فلاي زي عند برهان أمباسادر عند برهان كاسي بعقمه مصحف انتهي زبالة مصحف تصحفوا له نرأيه نمهارو إذا قرصنايو ناي عند برهان يكون تاريخنا إرترا صحفلنا له نمهارلو ترنيفلنا له نمهارلو نفلطه حجس بعقمه مقور له دكتور جبري متي نابز الليل بلالو سرح سينو ما يكونون حجي كنفلطو زلنا كاباي كابت تحتيهم زلنا أنا ناتينا نفسي يفلط كاب آتاتهم كمهار يزفت نمبر نممليس كخطواتهم كم زجيرهم كتكواريهم سلسة زاريبكا سلمايك حتحس لزخالكاسي ننزز متى أخوري خاخت سدو قلي أيكونني حجي انت انا نقبر كاتب هايلو حجي نقبر عبز دقو خينا بونت بحنساب نخون سكي كله قديفنا بحنساب نخون بحنساب كوينا نسرح بحنساب تخوينا ترينا شقرنا خنفتح نخل زي أخا حجي كستوم تيوا جي آيام تيوا قل زي خوني أبوتات نعمل لسيلو من عين بحاصير بقليلو كله نقر كل تحر كله التمكرو بحوات تسمير رمسي تايكم زبوتات ناس نحكا أبتي نايشو خونتات كوينا نرأيو حجي مستطحكا أبتو تحبوتا خونكا أرسالونا خفيلنا نتنايشو زنبري نايقل زنبردو نايقل زنبردو خمس تزخون كمس تزخون زي كون كنتات نايشو أبتو وانتي بزح اوكي انا ناتي طرح مثلا دليتنا انت شنو هيك وديك تهيكس مايكروفون ناتك تصبق لنا موبايل هذا اللي مثلا so you drop the تاشمو lose على الغرب سكتما لسه حاجه على كذا هلو يسمع الله اسك ملكتها وين انا اسمع الله اوكي اما دليتنا لانه وديك على يديك انا فرت كنجن تعاريزو امانغو حركه مليت دليت لكي كنسمعك مالتي راس تسمع اللي هو نكست راس ريت كلجسلكا حاجاسك مرحبا انتايو انا دعيري متي كابت زرباتات بن جلا خزاربو زلني سل خزارب دري زارب دلو مجمريا خبرات حوات زغزازي كندي عقبت كندي قلقل كندي شجرن كندي مكران حليفنا عقمنا دفقدلنا نزيوم حوات نازيوم كنزارب ابعد لينا رخيبنا زي افلوطلنا هجي ستيل مزخونتاتنا إرترا بزحات نجر كنرئينا جن مبزحات أبزجزا زنبرة بماجوريتن ماينوريتن ترحينا نوصل وتم أكيد جورو جم حدات ميرو تم سب زي خبرو ويكا تم سب زي خبرو زبحال حتو بخندت ترحينا هنقدون خير I hope مسايدي تراداد وتكون مخنياتو بزحات حواتنا أبالتو خمزن دابولو نازل بحال حتو نو كندي برسنتيون مع زغبرو كندي برسنت خصبو غيرون كبر سب زحلو في زبل حتو لابوكم الله مخنياتو كابز افويد كنغبرو ينخلنينا مينيمايز اندا غبرنا يدرحينا نخيل برئيتوي ابز وانزي مبزحتو ماجوريتي كبر سب كلو زفتن دولون زفتناني زبل اتوم زصيقو ወይ ድማ ክብር ሰብ ደህሉ ማይኖሪቲዮም አፓልቶ ካጥቋጣጦሮም አኸባዲ ትዕብሉሎም ዳንበር አይቲ ቋጣጦሮም ምንኻ እዚኣ ኣብ ግምት ተእትውለይ ካላይ ንሕና ድልየትና እዩ ካብዚ ዝነበርና ኣገባብ ኣካይዳ ናይ ፓልቶ ወፂና እቲ ዲቪዥን ዲሓወይ መስለኒ debate كركبالو yes زيد خلعي ستيج كن عارفو زلنا جن يحواتنا دلوات ديو توم عقم لهم بقعات لهم زولو دلوات ديو عبزي اتي اقداس نقر نحنا نري نعلنا خنصوع كلنا كم زعجي حتون رئيتون ديكونسي عبزي متيوم نرئيتون ايتي حتى زلو حتوتا
نفسه خوفهم تمكروا لهم بينا عيني ريوه قب كلهم ملس خركب كله اتعاقمتات مزان خيل عدو هزبس بخمي ملشوه أنت عدو حديد كام من تحت تياب بخمي ريوه من بخمي ريا من بخمي ريا من بخمي ريا امبر أمونغو هزبن أمونغو حدول كسبن كم زعجي لهم در أدولو عنتي تمهرنا هنا ودينا هنا ودينا هنا زي والكسب مسؤول حزبي ودينا هنا سمعنا يو هنا مصحف كرينا وبزعت يتعدمهم قلب لهم عقل الجديد اللي نازلون تايو توم أعمل لنا زولو equal time هيبكا نحطو حزبي نتعبرت سبحطو كم يجرم مولو زدت على ستيج ادخال على ستيج كأخم أقول عين بتحنين عقمي بلنا نجنزب يبلنا نمبر أو حد عدي أكيبكا كمتي أملا على مزكبر جيبيت نحلو إذا بقى سماعي كوينو يخدوا له خل ستيج وإنكم تتخيل إذا جن حجز دليت راح يكون حجز نيمن سب دليت جزية دليت تنزبون كدليت من هدف كدلنا ينعبدي أبصحنا دلنا مسكن داي وق مسكن داي فش مسكن داي سلامة مسكن داي الحقي نحنا زخمان عبرنيا فات كنا تبلكم سلازي زجازي نكنترول كنغورو نتوم نسب زي خبرو خبدنا له سبات كان عندهم خلناون كم زعن تويد لكم نوركو أبالتو كم زندابولو نو تحقي كندي كم يتقوم نجار دليلو كندي كم يتخطي كلو بخمزي خد موتنا تصفى نكبر زجازا I'm 100% درجة majority تاني لو سمعن كبرسب نحلو التريح حتى تحت قربن ننوح جزء فتيني يبلكم سلذي اتي زقربكم لنا دليتنا حواتنا دلواتنا نحنا قدمي حزبنا قريبنا نحطوتات حزبنا بب نحنا نريئو زبل حطو قوت متص لابوكم الله مخنياتو خمو زبلن نزولو دما عقمنا نفت فلط ويخم صاد مسعوم قاتق علي سناينا كندي عقبتين كندي كلكلتين كندي قلن رينا هنا تتصابيبنا هنا حليفنا تتصابيبنا حليفنا أبزبت إحنا لنا عبيت حواتنا مصاخا نعومنا مسكنا هذا كسمعوا قبل استفلا عليه دايفرسيتي كمان هذا شان اخترع زي يكون دايفرسيتي أبزز على عمد نن بينهم قبل استفلا عليه زنباليتات استفلا عليه ودبات بزيت أشمو بزيت شعر ماران أمتينا أبرئت عبرة سب قرب كيرنا إنا سلازي اتي سكفتهم أبوت وخلو اتعاقمي جن أبقمت أتول لا يأخذ لكم دلين الزجازي فلايك عزم من أسيات هبز جزاز له نبعك إدنا ودكم دلهو عبس قمتن قدمت كيدهم زوم أدمينات ريقوهم دلهم عبز جزازي تمكرهم بطعام حد ناشتيو لبي ما من بر ناشتيو مالت سعزم خدوم كمان يعبو سكاي معناته جزيء من ورقان بندا تصرفون دابولون ما بتعقمهم يمسخود زلو ابتعقم خا قرب ليغاتات كرنا يقدن بزو مسلم سلازي توم عبيتي توم تمكروا لنا نبل نزوم من اسيات هبز زلو زقالو سدلو ادمين كوينو حلناهم نخدميت خدو قبز زلو خانكم عبلو كندفقم يقبأنا دا أمبر قلق بدلتات كقبر خلو بليس وهم يدبل دلخو إيكالاي ما بدعمي هجي تربو تقالينا بزي بالتوكات نتقرفينا خنبلينا إذا زقرب قالنا قن بعلمنا أن يرعق مسيئنا ترعينا تأطولنا ديمو فيجن حتى يسخان دا قريبكا علمنا هنيرا سمع الله ده عجونا بقى علمنا كلهم حواتنا تم عقم دلوهم الراي كبلونا سمع الله كبلونا متيوم أبزي حتى تاتكم اللشو
كساعات خلأي سالساي ستيج نوصح أبتي ديبيت نحدهم زبال سو جنزب كدلينا بحدا خدمان نقولهم كن أكبهم علىنا ديبيت كجورنا نحدهم جبن عطوتات حزبي ويدما بمنتهي مليشوا مني خمي جيروز مليش عزب بحالعطو الساعة تدلينا له ስለዚህ ተሓጋገዙና ክብል የመጽየቁም ንኹልኹም ብዙሕ ይደልየና ናይ ዓቕሚ ሓገዝ ዘድልየና እዩ ናይ ገንዘብ ሓገዝ ዘድልየና እዩ ናእሽትዮም እዚኦም ናይ ብሓቂ ክነግረኩም ዶሞቪዥን ሓወይ ናእሽትዮም ወላ ብዕድመ ገሊኦም ዓበይቲ ተኮይኑ ኣብቲ ቃልሲ ብዙሕ ኢዶም ዘየእተው እዮም ከማን እዚ ከማን ትረት ፅንዓት ሕራይ ኣሕዋት እንዳበሉ ኣብዚ በፅሖምና ኣለዉ ደቂ ኣንስትዮኦም ኮኑ ወላ ደቂ ተባዕትዮም ወላ ቃልሲ ከለና ከማን ናይ ዓቕሚ ፍልልይ ነይሩ እዩ ኣከይ ወላ ምሳሓ ቃል ስምር ናይ ዓቕሚ ፍልልያት ነይሩ ናይ ቦታ ፍልልያት ነይሩ ሕጂ ኣነ ነዚኣቶም ከተመስግኑለይ ኣነ የመስግኖም እየ ብናቶም ፃዕሪ ብናቶም ቃልሲ እዩ ዝበፅሑ ደሎ ንስኻትኩም ተሓጋገዝዎም ከም ሓደ ብዕድመ ዝመራሕኩ ወላ ቃልሲ እውን ሓፍሓታቕ ዝበልኩ ሰብ ኣመስግኖም ተመስግኑለይ ሓተኩም ኣለኹ ብታዕትና ሓተኩም ኣለኹ ካልእ እቲ ዓብ ነገር ርእይቶይ ከቕብር ትሕር ኮይኑ ኤርትራዊ እንካን ሃባን ምስ ወዲ ሃገር ብቐዳምነት ተደይእትይዋ ብቕድነት ቀዳማይ ቦታ ተደየልዋ ምስ ወዲ ሃገር እንካን ሃባን ምባል ዝተፈላለየ ምኽንያት ኣምፂኻ ምስ ወዲ ወፃኢ ሓላል ክትገብሮ እንድሕር ኮንካ ዋላ ኤርትራ ብሰላም ክንከይድ ኣይንኽእልን ኢና ፍጹም ኣብ ውሽጢ ደንበ ተቃውሞ ዘሎ እንካን ሃባን እዩ ኣብ ውሽጢ ሰፊሕ ሃገራዊ ዲሞክራሲያዊ ግንባር ዝተፈላለየ ዝምባላት ጌርካ ኣብ ውሽጢ ዩኒቲ ዳይቨርሲቲ ጌርካ ሕጂ እቲ ዘይተፈትሐ ሽግራት እንተደኣ እቲ ዩናይት ዘግብረና ዓበይቲ ሃገር ለከ እንተደኣ ንሕና ሓደ ረኣይ ኣለና እቲ ዩናይት ከግብረና ንዕን ሓሊና ነዚ ፍልልያትና ስጋዕ ድመፅእ መዓሲና ዝበሃል ሕቶ ኣብ ክሊ ሓድነት ፍሉይነት ስለ ዝህሎ ብንቕሓት ክንገጥሞ ንኽእል ኢና እዚኣ ሓቂ ስለዚ ዓበይቲ ነገራት ኣሎ ኣብ ኤርትራ ሶቨሬትና ኮነ ልዕልነት ህዝብና ኮነ ታሪኽና ኮነ ኣዋጋዕ ዳጋዳእቲ ኮነ ኣረ ሓድነት ሕብረተሰብ ኤርትራን ሓድነት ሃገረ ኤርትራን ኣዋጋዕ ዳጋ ክእትዮ ዝብል እንድሕር ሓደ ጉጅለ መገዲ ባቡር ብሓንሳእ ክኸዳ ይክእላኒ ፍጹም ልዕልነት ሕጊ ፅባሕ ናይ ሰልፍታት ውዕልን ናይ ሰልፍታት ስምምዕን ኣይኮነን ሓደ ሃገር ከኺዶ ዩናይት ፍሮንት ናይ ሳተን ተተሰምዓ ተደየሎ ከዓ ዝበሃል ሕቶ እዚ ህመም ዘለና ይክእን እዚ ሃገር እዚ ሃገር ናይ ፖለቲካውያንን ናይ ዓሳክርን ኣይኮነን ሃገር ናይ ሓደ ናይ ህዝቢ ወሃደርን ፖለቲካን ንኤርትራውያን ክሰርሑ ድመፁ ዳ እምበር ሰራሕተኛታት ዳ እምበር ዓቀንትን ሰፈርትን ሓንገትን ኣጣጣሕትን ኣይኮነን እዚ ሕልሚ ዝለወና ክንግደድ ኣለና ስለዚ ውሽጢ ዩኒቲ ድሕር ጌርና ፍልልያትና ኣብ ውሽጢ ዩናይት ኮይና ንዕቆ ዘለና ዓበይቲ ነገራት እና ኣገባብ ስልጡን ኣገባብ እቲ ፍልልያትና ዓለም ተሓትን እንዳልካ ኣብ ክትፈርሖ ዘይጥል ኩነታት ክኽየድ ይከኣል ሓቂ ንዛረብ ሓደ ንክትረክብ ኢዲዮሎጂካ ኣብ ልዕሊ ደንበ ተቃውሞ ትደሊ why don't we talk openly ዳይሬክተሪ ፖለቲክስ ኢምፕላንት ክትገብር ትጨቃጨቅ ኣለካ እዚ ዓይነት እዚ ኮምፕራደር ዲኻ ምስለይ ነባዕሉ ዲኻ ዋላ
تامتها بيت حبرتسب بزليت نايت حبرتسب سلازي بود وصاي بحد channel تدرخيبنا يوم ود وصاي مز تمام ودب نخونه نا ايكونومي خونه نا عام هيبو حاجز هيبو بو خعبلو دفتنو بوليتيكاويان كم جرنا نحيد سفي حقراو ديمقراسياو جنبار انت غيرنا ግን بدغز مص ገንዘብ ንሙላዕትና بدغز مص ቦታ ናይ መቀላሲ ንብሙላዕትና ሃገር በሃገር መሰረት ክግበር ስለ ዝኽእል ኣብዚ ፍርዓት ኣይክመጽ እቲ ቀንዲ ፍርዓት ናይ ገሊኦም ከዓ ዝኾነ ምስ ወጻኢ ወዲ ሃገር ንገብሮ ሓገዝ ንመላእ ህዝቢ ኤርትራ መሃብ ማለት ነቲ ግንባር መሃብ ስለ ዝኾነ كم دلائك كم زي تخل سلاد فلاتي برد أفي وميلا أي أمنني يعني إتي سالساي نتبي نفتو نطلع أنكو عالم كن زارة كنت إلا لنا ناي ودبكا ويدما ناي جلخا سمعت بالعالم نحسقد كيوم إذا حنقص حركة زخون على مزي زقدسو يكونن سلازي دحنت ناي كلنا خركب تدعى خينو نزا حرقت أو على مزي بقانقون دا زاربنا نعنات راح نقو عاد تحت سلاماون ديمقراطياون معبولون بوليتيكا خنكيد دعنبر عاد تعلم دفرحن ويدما نعلم عب نا ايكونومي مقلبات دقوبرو مسؤولة يسامع حنقد زخوني أقبابك على الساعة قليو زقارقي كم بوليتيكا ناي بحال محبراو فتحي أو قتيرنا كنت أزخل نا إيكونومي متعققان قنطتات انتحري كن عقنو زي نخل كنا زخونة تكون هاجر من زخونة تودب ناتا بوليس قطعقب مساعد راح خطندا عبلا لنت نمر أيوها هذا خب تحجم جمع استفعل عليها ودبات نسن شامبيون كونامو حدث كرخبامو بدعري وأبتحت تسألالن كن أتو زحلم حلم الله إذا حلم تطفئ إليتنا إرترا خوفي لهم سببات أبي إرترا زمتزلو قرحي أطفئك بنتغنى مفتاح مودعت عنت النقر كزارة بدوب فتو بزعبنا يدوب إذا خلت هاجرات انت دعنا بحكي زلا ألماون زلاقن sustainable economy ندحريت زي نملا سلق ما تخوينو إذا أبي إرترا أبتخد بهالحطو كاب كان عنان كابروهم دخونه بوليتيكاو مفتح زي كونسي أكلنا يزبوت هذا زخون حبرتسب involve بغيركا كفتح كم زخل نفلت هنا ترى خلت يوز حبرتسب زي وإدما نزخلت حبرتسب زي زلاقي نزل علم صباح نقو بحقة عميتنا دو كمزدو زي بلو فورورد ناب ايكونوميكس ديفلوبمنت نايز خلط حبرات سبكرين دحر كوينو النقابرو نفلت هنا من أما أكل أتي فتحة خمس خلقات أبقنا نفلت هنا honest is the best policy عجي خبقرنا نتعاد أتفكرح خميزن كلتا هجرات إثيوبيان إريتريان ناي حاتير جزياوي سلام طرح زي كونسي زلاقن زل علماون صباح نقو حطوطات زي متان نتمعبول علم زون شوفو دولو خنركبون تدعى خوينا honest the best policy أبوشتنا سلازي مريتنا إرتران مريتنا إثيوبيان نبارو نايز خليت يهاجر عدي سببا زلو عد قيح زلو عد قرات زلو يفلطوني تدفلطو أبتحنك أتنبري if we can give them a power عنكتنا يبوي من جزانا يبوي من أتأبيقهم زنوبريهم زتوالدون زتزامدون كايهم سلازي مفتح اللو بحلاي alright I can send in a word about him براد أنا ناتنا يزارب دلو خشرو بربري I'm talking about إريتراويان ني إرترا مفتحي كلنا طبعا نقول مسؤول ولو انتم حواتنا إرتراويان تقريتنا بإثيوبيا هنكي تسألكم دولو
ولو نتيوم خالي نعيد زارب دلو مفتح له بالله are we honest as elite Ethiopian elite Eritrean are they honest civilized them if is it حساسبا لهم ندحريت زي نملصلو Ethiopian Eritrean كن كيد تدعى اليوم مفتح له سلازي أبز متصق عزنا بفرحين بقلن كن كيد أيكونا عبي بيكتشر رئينا نزن إشتاي بيكتشر نتفت خباب زولو هزبي بوخن قياد بوخن سمعه انفولب نقبر كن كئل علنا انت رأى زلاق خوين زلاق مفتح ندار دينا متصقونا زد أراتر نحرمتنا أب قرارمتنا نحزون نحرمتنا كن عبي بيكتشر ساستينبل نقدميت خيد أيكئلن سلازي بخلتيو بوليتيان بخلتيو أليت نايز خلت حبرتسب سلازي يفلت كدا نقر دلي فدي كوينو اتو ابتاع رباع ابتاع خباب زلو هزبي حنت بحنت امني بامني كلامي توس نايمن انت بالكاو زنقركا هزبي we have to give him a chance so بعلو زمت فتح قعه قال تقليمنا خبل ايكل قال نابز بعيدنا خبل ايكل قال نابز خبل ايكل ات حبرتسب شجروا بعلق فتح خيلي زبل منتو إذا لني كاب زكاة زكالس نقر ما قد زهروا هذا له كم عبي داش مقرهم بزحات سبات إذا نابز خيدو كندز مريت نابز خيدو كندز نابز زبل حتو إذا عبي بيكتشر ترى فتحنا نحنا إذا إتات بتب خباب زولي that is the honest policy نحكي زي العالماوي زي الكتر تليحة زي زبزي ندحريت تمليشو خلعي جزي عبرزح زخوني نخي كيد ندخل تحبرة زب تفوتو نحركونكا اتعبيتي اتحبرة سب زي قبرو عبيتني علم سرح لهم بر اتحبرة سب كقبرو زخل انفولف خدبر ابت قداي عدل نهبو زبل علمي نحك ايزي حق انيا سلاموها زي حيث رقاها زي الله عيكيدين سلازي كابور حتى زي رحيقنا بفضل أنت إذا تتقعني سلازي إليت إثيوبيان إليت إريتريان توم عقمل لنا زمرو نذكر الدون زي كل خينهم أب قرارمتم كلا الله نايج أنك أو سممع تراحي نايج أنك أو سممع كا زجبر كا تجبر كا ديفلوب زجبر كايا تبع عنقو نايج أنك أو تجمتا excuse أمتيها خمس عجي عبد سر أيو ندابلكا أمونغ إساسا ملس زيناون زنبري نخدميت كتكيت أنحكا أبو مسلات مس أبيكا أبيلو روحان شجر فتيركا نزخلت تعبيرات السبب خطط فوقكم كان نبدأ عجي excuse دي يقوليو ريكم ما بعد ما excuse يا بعد ما excuse يا نساتهم جن دجلنا يكرنا أفريقيا خونو كان حلم حليمهم نخالي اندا تزاربو نعم مسلات مس أبيتهم أبي دس أنحت ركواني أمتيخا أبشجرت يوم حكيد هجي نزقوا عزم من قنانا من قو إثيوبيان دلو كم ززع مسألة ركوان متان كي تعرف honest is the best policy if you need سلامنا حزب إثيوبيان سلامنا حزب إرتران sustainable كتسالي ميوق زيبل نخدمت زت أمت حبيرين دخلنتن زوت قالوا هزاب حجب هيوتنا خون بدحرينا زلنا كنتقلو كنك على سالنا تعكز يعني أبزي أودي اللغو سلازي كبرات حواتنا تسمعنا تهلو تسمعوا تسفان قبر إذا قزاز دا هنغوفاي هندالنبر نديبيت عراي نبال هنغوفاي قدم حزناون فتينوم يمزيوم حواتنا بزعاتنا اللو عين متسن تبولونا مبرت حقي ولا بعد دكتور بركت وعلى بعد دكتور تصفات عد مدهني عبيت عقم لهم زبهالو إرتراويان إذن هزبي إرترا تقلق دم تقلو دولو بخون تدعان تزخودو نيروب نرؤسهم مخبرو كلاي نقر كلير مقبر واستان دناتهم
ሳልሳይት ሕብረተሰብ ካብ ኣፎም ሰምዓ ነይሩ and thank you very much ዘረባ ኸብ ዝዓልኩም ኣብዚዕውን ኣለኹ كعب أدلي إحنا تنفسي زربا خيب زعلكم دولكم دولو thank you سلام راست سمع سمع عنه خدو هو باي عنده إلكا هو باي خازل الهم حذاري سمع عنه خدو اوكي سمع عنه مثلني ثاني كاي يسرح الله مثلني اوكي غني لي حوال ويل انا تقريبا عنتو قن يعني خا كاي دومو فيجن سي وقيسن نيرماني انتاي يتردع ان انتاخذ كم زدلي I don't know مالتيو خلاص عبد الجزاسي تعدي ما يمص رئيسي حجي خاز مص بترئيس خا استمر يهب حتى خا ملس مالتيو دبيت اندحر تصويعون بزح خيد سلازس انتاي قديلا يفلطكون مالتيو مالس كله عام كان دخل تقبر ما ساعة عقمي مالتيو قال خا زلعلو الشتات كاني اقداسي خوين سمعنا نعي دحر تحاتيته ون بزعاز قداي زين دحر تباهيلون انا عقمي يقبر مالتيو حجي اي تردعن تاخذ بالكم زدلخا اي فلطكون مالتيو بزخونه جن تي نايلوم زنبر استمهرو ማለት አርእስቱ ነይሩ ወይ ንሱን ማለትዩ ብዛዕባ ዶብን ዘሎ ኩነታት ንዩ ማለትዩ ኣምባደር ዓንደ ብርሃን ካነ ጉባ አስተምህሮ ሂቢ ማለትዩ አገዳሲ ከዓ ነይሩ ከም ሰብ ከዓ ማለትሲ ከምስገን ዝግቦ ሰብ ዝኹሉ ታሽም ገይሩ አላብዚ ምሳና ክዕልል ማለት አስተምህሮ ክምምፁ ከማን كمسجن زقباعي خوين سمعني نتي تلعلى الاستخاب وقبو باسي استمروا ذهاب خوين يردعني تلعلى حتتاتون مالسي بقبو زملصهم خوين يسمعنا مالتي حجة سي زيا خمايا مالتي زيا حجة تنصرصر نقر خوين يتسمعتنن انتاي نقبر زبل حتى قتل التخيلي خان انتاي نقبر بزح جزء لعل زجزاون بزح جزء زارولي مالتيو حسابون طفئي كونن جن نتحساب بجبر النحر زيت سنة زجبر نجر ونيلن مالتيو إنت زي متقف حمام كل هنا خوين يسمعني هي ارتراو حماميو وقص وقاي كون كل جن سخان بعلى هذا اللي خاي من قصقاسون مالسي أكل نايت من فنجال هيوت ناي إرترا خوين يسمعنا مالتي خومي يرديتين عطي مالتي طيب لكم ذل هات ردع الله خاي اللي إذا حسب ديتيل خير يدلني مالتي سازسي تبع حدا نقالس نحبار قالسي نفترسي كم بالا عديتو علن بجبر خا منطعي كجبر زكال زبل كاني كابي awareness يو مجمرا قربت خنقبر نخل كا نقبر لنا خوين يسمعنا مالتي بزعاز قداي زين ምናልባት حكي زقد السب نحرا له خا አሎ ባይታውን ዝግበር ማለት ሕጂ ፌስቲቫል አሎ ናይ ደንቨር ፌስቲቫል አብአውን መኻት ትቃልያ ማለት እዩ ህዝብ ዝእከብ ሓሳብ እንድሕራለካ ሓሳብ ተበርክት ትኽእሊኻ ታይ ንግበር በአካል ማለት እዩ ካብቲ ፓልቶ ኮጻይ በአካል ምሰብ ትራኸብ ታትገብር ንሓባር መቃለስ ባይታ ክፍጠር ዝኽእል ተኾይኑ ከዓኒ ክትቃለስ ትኽእሊኻ ማለት እዩ ነው ሕጂ ሲ አይ ተረዳአንን እንታይ ክትብል ከም ዝደለኻ ግን ናብኡ ውን ክኸይድ ኣይደልን ብዛዕባ ርእስቲ ውን ብዙሕ ግዜ ስለተዛረብኩሲ እንታይ እሞ ከም ሰብ ክገብሮ ዝኽእል ምናልባት ተወዲበ ስለዚ ቃለስ ተወዲብካ ምቅላስ ፀገም እንድሕር ኮይና ሰብ ዝሓስባ ከዓኒ እዚኣ ከዓ ኣምነላ እየ ማለት እዩ ዘይተወደበ ቃለሲ ኣይ ዕወትን እዩ ማለት ምዕዋት ማለት እቲ ዝድለ ነገር ክብፃሕ ኣይክእልን እዩ
ዝብል እምነት ኣለኒ ህዝቢ ኤርትራ ከዓ ክውደብ ኣለዎ ተወዲቡ ክቃለስ ኣለዎ ዝብል ማለት እዩ ውድባት ኣይሰርሓን ስለዚህ ዝብል ንሕር ኮይኑ ከዓኒ ምናልባት ካባይን ላዕሊ ብዛዕባ ውድባት ተዛረበ እንድሕር ኣሎ ምናልባት ውሕድ ይኸውን ዝኽእል ማለት እዩ ስለዚህ ውድባት ኣይሰርሓን እሞኒ ስለዚህ ተወዲበ ይቃለስ ነገር ኣይብልን ምክንያቱ ህዝቢ ኤርትራ ተወዲቡ ክቃለስ ዝደሊ እሱ ከዓ ውሕስነት ማለት እዩ ጽባሕንጎ ዝኾነ ሓይሊ መጽዩ ኣነ እንደ ተቃሊሰልካ ኣነ እንደ ገረልካ ኢሉ ከም ድላይ ይኹም ትሕጂ ዝኸውን ዘሎ ይኸውን ህዝቢ ክውደብ ተወዲቡ ክቃለስ ዝቃለስ ከምኡ እምነተይ ከዓ ማለት እዩ ሕጂ እቲ ናይ ህዝቢ ዝበሃል ኣነ ሰፖርት ገብሮ ህዝቢ ክቃለስ ሞቢላይዝድ ክኸውን ዝድግፎ ነገር እዩ እሱ ሓፈሻዊ ፕላትፎርም ዝፈጥር እዩ ስለዚህ ሞቢላይዝ ምግባር ንዕኡ ፖለቲሳይዝ ምግባር ንህዝቢ እዩ ምክንያቱ ዝኾነ ተወደበ ቃልስ እውን ናብ ህዝቢ ኣትዩ ስለዝቃለስ ማለት እዩ ስለዚህ እዚ ክንዛረበሉ ንኽእል ነገራት ግን ኣሎ እንድሕር ተደልዩ ማለት እዩ ዋላ ማለሲ ትተልዕልዎ ሜላ እውን ይሰርሕ ዳ ይሰርሕን ርኢቶ ኣለና እንድዩ ኩሉ ግን ክቃለስ ዝብል ባይታ ስለዘሎስ ክቃለስ ኣለዎ እንተዘይኮይኑ ክሪቲካል ክርአ ዝከኣል ነገር እውን ኣሎ ማለት እዩ እንድሕር ከምኡ ኮይኑ ማለት እዩ ንሕና ንኸደ ዘለና እዩ ዝሓይሽ እሞ ዝበሃል እንድሕር ኮይኑ ማለት እዩ ስለዚ እታ ናትኩም መገዲ ዘይሰማዕ ኣለካ ኣላ እንድሕር ብዛዕባ ክዛረብ ደሊኻ ንኸዓ ማለት እዩ እዛ ኣነ ዘይቕበላ ማለሲ ኦነስት ክዛረብ ንሕዳ ኮይነ እዚ ጋቨርንመንት ኢን ኤግዛይል ዝበሃል ታይሽሙ ኣይቕበላኒ ኣይትሰርሕን እያ ከዓ ምናተይ ርድኢት ማለት እያ ስለዚህ ኩሉ ርብኢት ስለዘሎ ርብኢት ሕጂ እንዲ ዝቃለስ ዘሎ እስክነ ሓባር ቃልስ ንፍጠር ኢልና ኢና ኩሉ ግዜ ንዛረብ ማለት እዩ ስለዚህ I don't know ኣይተረዳእንን መኒ دكتور بك سوري دكتور بك سمعنا له فقدنيا توهنكا سي قرب انترجكت كبر حتى حتى كاتبلك على بيجايت if you don't mind she wants to ask you some question in between لا ما نشوف كيف الله اجي عبد لين እንደዛ አትዘለሁ سلطة أسكو إزمل زلهم. No نعيد كم. أبو خاتي دلني. زعبي يكونن I don't زياد بيجايت يعني نسي يكونن demo vision يكونن حتى كذا بيجايت. سو الناسهم عبال ديا من الباس شو. Okay. It's okay. ما دعان خلاص she can wait. كقصة بزعبا بوردري تبلك على. It's something I don't know. It's up to you. لا بالعبر ده غير حتى نتخيل انا ابتي انكيا خاطر ስለዚህ صقيله اقدر ما قلت تعيش صغير زلخو مالتي مالسي don't worry زي حكات تزارب مو قال ስለዚህ وقسن نستايم مخبر زخيل الى زارب زلخو مالت እንበር بالعبر ده صغير حتى نتخيل يا طقم يلن مالس زغلو خملس خيله Thank you Dr. Gabriel دي دكتور عند برهان كحتى زي كأنكم زعوات بوردرسي مخان زتود قداي توم ناي بوردر كوميشن نتي بوردر مونغ إيران إثيوبيان زلوا حسسوا خلوا خم دجناسي لمن تايم تناي كولونيال باوندري كم تزنبور غيرهم ديجورو حلاف زلاف غيرهم قال بزح مريتنا إرتراخا أو إثيوبيا أتي مالتي ولا زي حتوتلو كم تملس بلوس زي حتتنا يوم مريتون توهبنا إلومو انتاين يرتت ترجمو خمن وخبروا زبرون سنتايو سلمتاي سي بزح حزب إرتراوي إلوز أمنا بري حجي بقدي إثيوبيا وخون كبهال مالديو سلمتايكم تديرو سخرد أني كألنا نازخ أمل سو سمعي فلتن حتى تلونا يفلتن يمو عدل رخيوة خلقوس زي أعتبرها اللي انت خيلكاه كابتا حسكات أنا حوار السؤال أبي لك اللقوجن لا صبوا جرك دايدا الأخوة عندي صقيلة تعيش مجرى مالتي maybe sensitive كوينة مالتي عيد لين إنه صبوا على خي يغني لي well
እንታይ እዩ ኣብቲ ዝሃብዎ ውሳኔ የሉ እንዲ ንምንታይ ከም ዝሃቡ ገለ ብደቂቑ ክህሉ ይኽእል እንድዩ ክልተ ነገር ግን ንፈልጥ ማለት እዩ ሕጂ ንምሳሌ ናይ ባድመ ዘሎ ማለት እዩ ከባቢ ኣብ ከባቢ ጾሮና ዘሎ ከዓ ማለት እዩ እታ ናይ ባዳ ብትኽክል ኣይፈልጣን ግን ምስኡ እውን ሓደ ዓይነት ክኸውን ይኽእል እዩ ሕጂ እንታይ እዩ ኮይኑ እቲ ናይ ባድመ እንታይ እታ መስመርሲ ካብ ማይ ኣንበሳን መረብን ዝራኸበሉ ሓደ ነጥቢ ኮይኑ ብቀጥታ መስመር ናብ ተከዘን ማይ ጠብ ዝበሃል ሩባን እዩ እቲ ኮሎኒያል ባውንደሪ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ዝበሃል እዞም ናህና ናይ ኤርትራ ወገን ማለት እዩ ነው ሕጂ ክልተ ግዜ ሰለስተ ግዜ ለዊጦም እዮም ትዝሓተትዎ ማለት እዩ ማለት ኢትዮጵያ ክሌም ዝገበርዎ ኣሎ ማለት እዩ ሓሸዋ ምላሽ ዝብሎን ሱ ዓቢ ሰፊሕ መሬት እንድሕሪኢኹም ትስእሊ መዓት ናይ ኤርትራ መሬት ናብኡ ዝእቱ እዩ ማለት እዩ እዞም ናህና ከዓኒ ክሌም ክገብሩ ከለዉ ሕጂ በቲ ናይ ኮሎኒያል ቦርደር እንድዩ ሕጂ ኣብኡ ተጋጊም ሕጂ እንታይ እዩ እታ መራኸቢት ነጥቢ ማለት እዩ ሕጂ ቀጥታ መስመር ስለ ዝኾነ እንድሕር ደኣኒ ቁርብ ሸፈፍ እንድሕር ኢላ ማለት እዩ ቁርብ ካብታ ቀጥታ እንድሕር ከይዳ ዓብዪ መሬት ዝኸይድ ማለት እዩ ምክንያቱ ነዊሕ ስለ ዝኾነ እቲ መስመር ሕጂ ይዛባዕ እቲ መስመር ማለት እዩ ሕጂ ኣብ ክንዲ ሰቲትን ማይ ጠብን ዝራኸበሉ ነጥቢ ሰቲትን ተንቦሳን ዝራኸበሉ ነጥቢ ኢሎም ስለ ዘቕረቡ እሞ ኣብኡ ከዓ ስለተጋገዩ ሕጂ እቲ ባውንደሪ ኮሚሽን ብትክክል እዚኦም ኣይፈልጥዎን እዮም እዚ ከምዚ እንተበልና ፀገም የብሉን ዝብል ኮንክሉዥን ወሲዶም ክኾኑ ክእሉ ይበሃል ማለት እዩ ሕጂ ክሊር ዝኾነ ነገር ኣይነበረን ሕጂ እቲ ገይጋ ናይ ብወገን ኤርትራ ከም ዝኾነ ዝርዳዕ ማለት እዩ ሕጂ እታ ንእሽተይ ቦታ ምግጋይ ዓብዪ መሬት ወሲዱ ምክንያቱስ ነዊሕ ስለ ዝኾነ ካብ መረብ ናብ ተከዘ ዘሎ ቦታ ስለዚ እቲ መላገቢ ከዓ ስለ ዝተዛብዐ ሕጂ ዓብዪ መሬት ናይ ኤርትራ ከም ዝኣተወ ዝፈልጥ ማለት ቴክኒካል ክኸውን ይኽእል እዚ ሕጂ ካልእ ምክንያት ዘይብሉ ንሶም ኢንተርፕሬት ክገብርዎ ከለዉ ነቲ ተኣሽሙ ኣብዚ ክኸውን ይኽእል እዩ ማለት ድሓር እቲ ሮባታት ከዓ ንኣሽቱ እንድዩ ሕጂ ዋላ ኣብቲ ማብ ከመን ብትክክል ኣስማቱ ሎካል ሽሙ ካልእ ብዙሕ ነገር ክህሉ ይኽእል እዩ ማለት እዩ ቴክኒካል ዝኾነ ሕጂ እውን ክኸውን ይኽእል እዩ ባህላ እየ ማለት እዩ እታ ናይ ኣብ ከባቢ ጾሮና ግን ብትክክል ዝክራዕ ማለት እዩ እንታይ ኮይናሲ ሕጂ እቲ ባውንደሪ መረብ በለሳ ሙና እዩ ዝብል ማለት እዩ ድሓር ናብ ዕንደለ ከዓ ከይድ ትላዕሊ ሕጂ እቲ ብሩባታት ብኣኽራናት እንድዩ እቲ ስማት ማለት እቲ ባውንደሪ ትስምዕ ዝነበረ ሕጂ መረብ ወዲኻ ኣብ ሃዘሞ ምስ በፅሓኻ ማለት እዩ በለሳ ናብ መረብ ይሕወስ ማለት እዩ ድሓር ተሓዊሹ መረብ ተባሂሉ እዩ ዝኸይድ ማለት እዩ ሕጂ ብታሕቲ ምስ መፁ ኣብቲ መራኸቢ በለሳን መረብን ሕጂ ንበለሳ ኣትዮም ሕጂ ንላዕሊ ክኸዱ ከለዉ ናብ በለሳ ዝኣትዋ ሩባታት ከዓ ኣለዋ ማለት እዩ ታሓንቲ ሩባ ጾሮና እያ ቀዲማ ብመረብ ምስ መፅሓ ተቐዲማ ትረኽባ ማለት እዩ ኣብ ላዕሊ ከዓ ኣላ ካልእ ሕጂ ረሲዐያ ሽማ ሓንቲ ከዓኒ ናብ በለሳ ዝኣትዋ ማለት እዩ እዚአን ሕጂ ሰለስቲአን እቲ በለሳ ባዕሉ እዘን ክልተ እዚአን ተሓዊሸን በለሳ ተባሂሉ እዩ ንመረብ ዝኣቱ ሕጂ መረብ ክኣቱ ከሎ በለሳ እዩ እቲ በለሳ ካብ ላዕሊ ዝጅምር እዘን ክልተ ሩባታት ከዓ ይሕወስኦ ምስ ተሓወስኦ ከዓኒ በለሳ ተባሂሉ እዩ ዝኸይድ ማለት እዩ ሕጂ ብታሕቲ ምስ መፁ ኣብታ ሩባ ጾሮናን በለሳን ዝረኸባላ ምስ በፅሑ ዓይነይቲ እያ በለሳ እታ ሩባ ጾሮና ድያ እታ በለሳ ንባዕላ እያ በለሳ ኣብ ዝብል እዮም ሕጂ ከይዶም ስለዚ ሕጂ እንታይ ገይሮም ናብ ሩባ ጾሮና ልክዕ ከም ሩባ በለሳ እዚኣ እታ ፀጋመይቲ ዘላ እያ ሩባ ንሳዓ እታ በለሳ እዚኣ ትሪፒተር እናትያ ኢሎም ብኣኸዱ መኒ ሕጂ ላዕሊ ምስ በፅሑ ኣበይ እዚ ጾሮና እቲ ከተማ ማለት እዩ እቲ ከተማ ንውሽጢ እዩ ዘእትዎ በቲ ሩባ እንድሕር ጌርካ ከድካ ብሩባ ጾሮና እንድሕር ዳ ከድካ
صرونا حجي ناب إثيوبيا نأتو مالتي جن إثيوبيا كليم أي جبر ورنعو نايرترا مخون خاي فلت مالتي حجي بقوم سبصحو تعاطيفو نابيعتو نابلس عتو مالتي ناب تግራይ ገጽ مالتي ناب تي تعشمو دحر نتا خلاعيتي تربيتر زلانا حجم خدمو ابلا علم سبصح خاني نتا بلس حجم خدو حجي امونغو ربا صرونان امونغو ربا بلسان زنبر عدتات حجي تبزح عدتات بحال زله حجي زي مالتي على اخران بحال غرمخل زي حجي اواتي مالتي حجي زي تكنيكال كوين يسمعني مخنيات ترباتات اسماتو لوكال نيم ولا تعشمو اب 9900 زنبر خنتات جلو كون خيليو زبل ابنت علن مالتي سيزي حجس كابتي ناي باوندري كوميشن مال باتي تي ناي دوبات سمم تكريتس ناي 9900 كلتن 9900 زنبرسي اسو اب قمت مالتي كابو زرحقو خوينا يسمعن تكنيكال زخونو جن جيجاتات جن غيرهم مالتي بحلفي مالت دن كلت زياتن حجي عبيت جيجاتاتين حجي سفيح مريت كاني ناب إثيوبيا خيرو مالتي حجي نسيهم زي حتتنا يا والا زبلو زلو تب إثيوبيا حجي بزي ناي كباب صرونا زلو كبابي مالتي دحر ابلعلي مسكده بعد زالم بلفا مالتي بلل على عندلي حجي ابو كال ነገራት ወነይሩ ኾውን خلي بتخكل اي ذكرون ምናልባት አምባሳ عند برهان زياده خمول سخل ነይሩ ማለት ትክክል ይኮነን ኢሮፕ ክልተ አይ ዝኽፈል ማለት እዩ ሕጂ እውን ቀይሮም እዮም ሕጂ ሙና ሕጀማ ክንድ ዝኸዱ ካል ርባታት እዮም ከይዶም ናብኡን ማለት እዩ ሕጂ ምናልባት ተስማዲ ተዳናጊርዎም ግን ካል እንታይ ኣሎ ኢሮፕ ንባዕሉ ዋላ ማለት አይ ዝክሮን ማለት እዩ ብትክክል ግን ኣብ ክልተ አይ ዝኽፈል ሕጂ ናይ ኤርትራ ክፋል ናይ ትግራይ ክፋል ግን ናይ ኤርትራ ክፋል سي ኤርትራ ተማሓዲር ይፈልጥን ግዜ ጥልያን ገለ ዝብሉውን ዘረባታት ኣሎ ማለሲ ንሱ ግምት የሞ ደማ ያተወን አይፈለጥኩን ማለት እዩ ሕጂ ዝያዳ ግን ምናልባት ኣብቲ ናይ عند ብርሃን መጽሐፍ ኩሉ ክእል እዩ ዚ ሓደ ታሽሙ ድሓር ተስምምዕ ከዓ ምናልባት ተረኽብናዮ ንሱ ስለምታይ ከምኡም ዝገበሩ ክንርዳዕ ንኽእል ኢና ግን ብናተይ ርድኢት ቴክኒካል ዝኾነ እዩ ትቐንዲ ማለት እየ قال اقمت زوتو يكونون تكنيكالي تعبي صقب زنبره ግን እቲ ናይ ኤርትራ ክፋል ነቲ ኢንተርናሽናል ባውንደሪ ኖውን ዝኾነ ባውንደሪ ቡይ ክሌም ገይሩ ዋላ ንዑ ከማን ተጋገመ ምሕጅዝ ናይ ሰቲት ዝብለኩም ዘለኹ ተጋገመ ንሱ ከማን ክልተ ግዜ ቀይሮም ተጋገመ ሓደ ሕጂ صقብ ነርና ማለት እዩ እቲኦም ግን ካብኡ ኢንተርናሽናል ባውንደሪ ዘይኮነ እሶም ክሌም ዝገብርዎ ሰፋሕት መሬት ናይ ኤርትራ እዮም እዚህ ናና ኢሎም አቅሪቦም ነቲ ባውንደሪ ኮሚሽን ማለት ስለዚህ ሕጂ ኣብ መጨረሻ ወን ከምቲ አምባሳደር عند ብርሃን ዝበለውን ማለት አርቢትሬሽን ስለዝኾነ ዝኸምዚኦም ዓይነት ቴክኒካል ዝኾኑ ነገራት ወን ዋላ እንትኾኑ እቲ ናይ ኢትዮጵያ መሬት ዘይኮነሲ ካብ ናይ ኤርትራ መሬት ካብቲ ሕጋዊ ዝኾነ መሬት ናይ ኤርትራ ሕጂ ተቆርሹ ለኢትዮጵያ ተዋሂቡ ስለዚህ ናብ ኤርትራ ዝመፀ መሬት ኢትዮጵያ የለን ጭራሽ ምክንያቱ እቲ ዘካተዐ ማለት እዩ ምክንያቱስ ስኻ ክሌም ትገብሩ ሶም ክሌም ገብሩ ክሌምድ ዝኾነ ማለት እዩ ክልት ይሸናኻት ናይ ኤርትራ ቦገን ኤርትራ ናይ ኢትዮጵያ መሬት ፍሉጥ ዝኾነ በቲ ኢንተርናሽናል ባውንደሪ ናይዚ ሰለስተ ውዕላት ሱ ድንጉጎ ካብኡ ወፃኢ ናብ ኢትዮጵያ መሬት ኣትዮም ክሌም አይገበሩን እቶም ኢትዮጵያውያን ግን በአንጻሩ ማለት እዩ ስለዚህ ሕጂ ሱጥራይ ዘይኮነስ እቲ ወሲዶሞ ዘሎ መሬት ሲ መሬት ኤርትራይ ዋላ ሓንቲ ካልእ ታሽም የብሉን ማለት እዩ ስለዚህ ሕጂ እዚ ሕጂ ዋላ ተቃውሞ ገለ ዘርኢ ዘሎ ሕጂ ንሱ ንባዕሉ ዓመጽ ማሲ ናይ ኤርትራ ናቶም መሬት ናብ ኤርትራ ስለዝኾነ ይኮን ሕጂ ተጋሩ ዞም ሕጂ ለምሳሌ ታሽሙ ዝገብሩ ዘሎ ኣብ ትግራይ ማለት እዩ ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ መሬት ሲ ናይ ትግራይ መሬት ሲ ናብ ኤርትራ ዝኸደ የለን እቲ ውዕል ድሕር ተተግቢሩ ሲ እሶም እዮም ዝኸስቡ በዚ ዘለዎ ሕጂ ብደረቁ እንድሕር ተተግቢሩ እሶም እዮም ዝኸስቡ ምክንያቱ መሬት ናይ ኤርትራ ናብኦም ኮይኑ እምበር ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ መሬት ናብ ኤርትራ ወይ ናይ ትግራይ መሬት ናብ ኢትዮጵያ ዝኸደ የለን ስለምንታይ ደም ክሕጅኹም ዝብሉ ዘለዉ ሕጂ እታ ዓንቶ ንብላ ነበርና ማለት እያ እታ ዓባይ ትግራይ ትብል ታ ሕልሚ ንሳያ ንዓዓ ንምትግባር
تقدماي درجه جيروم يم تناي وشت ኢትዮጵያ باوندريس متعرراي ካብ ጎንደር ዝወሰድዎ ካብ ወሎ ዝወሰድዎ ንሱ ገይሮም እዮም ብኻልኣይ ደረጃ ካልኣይ ፕሮጀክት ካብ ብፌዝስ ዝኸይድ ካልኣይ ደረጃ ከዓኒ ካብ ኤርትራ ዘሎ መሬት ዝሓትዎ ማለት እቲ ማኒፌስቶ ዘእትዎ ንሱ በብደረጃው እቲ ሕጂ ክወስድዎ ዝኽእሉ ወስድዎ ግን ኣብ መጨረሻ ነዚ ኢምፕሊመንት ንምግባር ግን ብሰፊሑ ደንከልያ ብምልኡ ናብ ትግራይ ዘእቱ ንዓሰብ ወሲኹ ማለት እዩ بعقم إثيوبيان بسراوت إثيوبيان جركا لأن إرترا شنفكا نسو تأتم دحراي نحدا سجيموكا إثيوبيا جدفكا ناي تجراي منجستي ويكا هاجر تمسرت مالت بتعنكس سلاسان شعتن إلى سلاسان شعتن ولا سلاسان شعتن أقوميت أمزلو إذا مزرعة جزء جبروه ببروجكتس زخيدي زي حجي نوح جزء أما تخون خيلي متشو بايت عم استفترة كله تعرف نسيم كوجبر أنيحة مخناتو إرترا خدمني على أنيحة من إسا كله توقع حواشين إرترا حجي ما نعلو عدتات بعدي ما نستري وان مالتي نو زي حجي إرترا نفسها كان خلوا بايتا أبزي بلو درجة نايم تحت عشي من مالتي حجي جن كاب تتصبيوا وصاون كون خلي مخناتو تي نايتوبيا عقمون تطعيمهم اليوم مالتي ان بتجرايز فسسه نوات كله مالتي وكله خطر هو تخليهم في يونيفرسيتي درجه يكون بكالوت تكالات يكون كله انفراستراكشر كله زي تقوموا ايربورتات انترناشونال ايربورتات صريحهم زي تقوموا بلاصوتات بزح ነገር አለ ዝገበርዎ ማለት እዩ እቲ ኤር ፎርስ ናይ ኢትዮጵያ ናብ ትግራይ ናይ ምምጻእ መደብ ታሽም ሙሉ እዚ ሕጂ ምስቲ ፕሮጀክት ተተሓሓዘይ ግን ኣብ መንጎ ሕጂ እንታይ ኮይኑ ከም ዝርዳዕኒ እዚ ብኢትዮጵያ ተፈጥረ ማለት እዩ ናይ ዘርኢ ፖለቲካ እንደሓየለ ኸይዱ እዛ ሕጂ ተፈጢራ ዘላ ማለት እዩ ምክንያቱ እቲ ናይ ኦሮሞ ዝነበረ ምንቅስቃስ ናይ ኣምሓራ ዝነበረ ምንቅስቃስ ድሓር ብሕልፊ ኣብቲ ውሽጢ ኢህአደግ እቲ ናይ ኣምሓራ ናይ ኦሮሞን ብሓደ ስለ ዝሓበረ ንባዕሎም ኣብ ውሽጢ ኢህአደግ ዘለዎም ዓቕሚ ወይ ከዓነት ፅልዋ እንዳተዳኸመ ኸይዱ እቲ ዝኸፈ ከዓነት ናይ ዘርኢ ማለት እዩ ነው ተጋሩሲ ካብ ኣምሓራ ይኹን ካብ ኦሮሞ ካብ ካልኦት ክፍላት ናይ ኢትዮጵያ መዓት በሽሓት ብዓሰርተ ሽሓት ኮይም ተሰጊጎም እኮን ንብረቶም ተወሪሶም ወላ ተሰጊጎም ማለት እዩ ስለዚ ሕጂ እቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሕጂ ዳይናሚክስ ነቲ ፕሮጀክት ንምትግባር ዘኽእሎም ኮይና ይስማዓንን ማለት እዩ ብሓቂ እዚ ሕጂ ለውጥ እዚ ናብ እንድሕዳ ኸይዲ ማለት እዩ እቲ መንፈስ ሕጂ ዘሎ ካልእ ይመስል ማለት እዩ ስለዚ እቲ ኩነታት ዝቀደሞም ይመስል ስለዚ ሕጂ እዚኣ ከዓ ኢሳያስ ከዓ ኣብ ስልጣን ንምፅናሕ ከዓ ነዛ ተፈጢራ ዘላ ኩነታት ክጥቀመላ ዝደሊ ዘሎ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ሕጂ ማለሲ ልኡክ ክሰድድ እየ ከምዚ ክገብር ገለ ዝብል ዘሎ ከምኡ ክኸውን ክእል እዩ ሕጂ እንታይ ክገብር ሓቢርካ ዝረአ እዩ ንሕና ግን ከም ህዝብን ገብሮ ንኽእል ነገር ኣሎ ዶ ዓንተ ዝሕተት ዝነበረ ንሱ ማለት እዩ ኦፍ ኮርስ ንሕና ማለሲ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ክንልውጥ ኣለና ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ክንልውጥ እንተዘይክኢልና ግን ከምዛ ሕጂ ንብላ ዘለና ጥራይና ክንዛረብ ንኽእል ማለት እዩ ኣብ ባይታ ክነተግብሮ ንኽእል ነገር ኣይህሉን ነቲ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ክሳብ ደልገስና ማለት እዩ ንዑ ንምልጋስ ከዓኒ 27 ዓመት ኮይኑ ካብ عامل الزمن كاب للزمن عمي حيش እንዳኾነ ይኸይዱ ትሪኡ ኣለኹም እቲ ሰብ ተባታቲኑ ብተን ተዘይኮንስ ዝከብውን የለን ማለት እዩ ስለዚ ሕጂ እዚ ሓድሽ ኩነታት ተፈጢሩ ዘሎ ምናልባት ንህዝቢ ኤርትራ ዝጎድእ ነገር እቲ ስርዓቱን ስለ ዝገብር ኣብዚ ሕጂ ሓድሽ ኩነታት ዘለውን ኢዱ እንድሕር ኣብ ናይ ፖለቲካ ናይ ኢትዮጵያ እንድሕር ዘእቱ እንድሕር ኮይኑ ንህዝቢ ኤርትራ ከመይ እዩ ክፀልዎ እንታይ ክገብር ዝብል ኣሎ ማለት እዩ ግን in short run كبر زخيل ነገር ኣሎ ዶ ዋል ኩሉ ግዜ there is nothing impossible ክትብል ትኽእል ኢኻ ግን ብግብሪ ዝጭበጥ ነገር ኣሎ ዶ እንድሕር ኢልካ ከዓኒ እቲ ዘሎ ኩነታት እዩ ክትርኢ ዘለካ ማለት እዩ ነው ስለዚ ሕጂ እቲ ደንበ ተቃውሞ ንብሎ ማለት እዩ ነው ታንፈልጣ ያ ተሓቂ እዚኣ ትካሓት ነገር የለን ሕጂ ንሕና ብዝኾና ስለተዛረብና ኢሳያስ ከምዚ ክገብር የብሉን እዚ ክገብር የብሉን ስለ ዝበልና ኢሳያስ ካብቲ ክገብሮ ዝደሊ ካብ ምግባር ዓዲ ወይልኒ ማስፈቲና ኮይና ኢሳያስ ሕጂ ዓድና ማለሲ ሰውጊጉና ህዝቢ ኤርትራ ከዓኒ ኣብዚ ዘሎ ፀገም መፅሒ ዘሎ ማለት ስለ ዝደለና ስለ ዝፈተና ኮይና ዓቕሚ ስለ ዝሰኣና ኮይና ስለዚ ሕጂ ከዓ ዓለም ንዑያ ትፈልጥ
ነገራ ኢትዮጵያ ምስኡ تزارب أمريكا مسوق ميجرا تزارب عالم مسوق ميجرا تزارب كن بلا نخلينا مخنات خما عالم كما سرع في عالم ريكوجنايز جورو سرعات ديكتاتور يكون ولا ليجيتيميت سرعات يكون كالا يقدسوا من عاتهم زي ويشتاو قداينا ايرترايو ስለዚህ ليجيتيميت زغونه سرعات ديكتاتور نحر كوين انا اذا ملكن نحنا طراينا نقيرز قبانا نحر قيرنا يا خاله منغست نحتخدنا عالم سنعات مستتغير منغستيات واسع مالتي السو خسار زي جبرنا قال وال مسؤوم زواسو ስለዚህ ኢሳያስ ገብሮ ካን ህዝቢ ኤርትራ ዝዕምዝ ዝብድል ክኸውን ይኽእል እዩ ስለዚህ ንሕና ቃልስና ጥራይና ክንሕን ዘለና ከመይ ገርና ንቃለ ስታይ ንግበር ካን ሓድሽ ነገር ኣይኮነ ነዚ ኩሉ ግዜ ንዛረበሉ እሺ አፍና ደም ክሳብ ዝወፅ ዘለፍናሉ እዩ ማለት ነው ስለዚህ ክንደይ ካኒ እዚ ክሪቲካል ጃንክቸርስ ከኣ ተሓሊፊ ብኤርትራ ኳኒ ማለት ሲ እዚ ከኣ ከም ሓደ ክሪቲካል ጃንክቸር ክትሪኦ ትኽእል ኢኻ ነው ስለዚህ ነዚ ክንጥቀመሉ ህዝብና ሕጂ ሞቢላይዝ ክንገብር ንኽእል ዶ ከመይ ገርና ኢና ህዝቢ ኣብ ጎና ክነዕስል ንኽእል እንታይ ክንገብር ኣለና ሕሳብ ጽቡቕ እዩ እንትግበር ዝከኣል ነገር ምግባር እውን ኣገዳሲ እዩ ግን እሺ ብግብሪ ክትገብሮ ምድላይን ብግብሪ ክትገብሮ ምኽኣልን ከኣነ ንበይን ክልተ ተፈላለየ ነገራት እዩ ማለት እዩ ኢንፋክት ሕጂ ምናልባት በአንጻሩ ንሕና ከምኡ ንሓስብ ንኸውን ነው እቲ ዝበዝሕ ማለት ሲ ኣብ ውሽጢ ዘለኹን ኣብ ገለ ዘሎ ከዓኒ እቲ ዓብዪ ጉዳይ ነዚ ኩሉ ፀገም ሕጂ ዝፀንሐ ምስ መንግስቲ ኢትዮጵያ ዝነበረ ርክብ ናይ ዶብ ፀገማት ምስ ኣሜሪካ ዝነበረ ርክብ ፀገማት እዩ ሕጂ ምስ ኣሜሪካ ርክብ ይግበር ኣሎ ምስ ኢትዮጵያ ርክብ ይግበር ኣሎ ስለዚ እዚ ተፈቲሑ እዩ ዝብል እውን ንሰብ ከዳህልል ዝኽእል ኩነታትን ክፍጠር ይኽእል እዩ ማለት እዩ ስለዚህ በአንጻሩ ተደንበ ተቃውሞ አክንድ ዝሕይል እንዳተዳኸመ ከይድ ክእል ማለት በአንጻሩ ማለት ነው ስለዚህ ሕጂ እዚ ንሕና ዓቲብና ንሰርሓሉ ዝግባአና እዩ ግን ከም ዝበልክዎ ጥራይ ከምኡ ኢና ንብል ሓድሽ ነገር ኣይኮነን ካ ኩሉ ግዜ ከምኡ ምስበልና እንዲ ዝኾነ ግን ከምኡ ኮይኑ ይስማዓኒ ማለት ዘለኒ ርኢት ከምኡ ገረ ወስዶ ማለት እዩ የቀኒየለይ